بسم الله الرحمن الرحيم والحمد لله رب العالمين اللهم صل وسلم وبارك على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين إن شاء الله تعالى وحن قبل الله بآيات دبغل يتضبع إلى آيات دبغل طبعا يتضبع وسورة برا دبسيه روحا قدن بيهي وآخرون كوكلا كمذا مرجون اللور رجعين لأمر الله إلهي أمر كيس oo amar alle iyo hukanka allo ku xidhan imma yu'adibuhum inu adabo wama yusubani min katab aqbal labada mid weey wallahu allana alimu ku og weey hakiman oo falsano wa saddexda nin ino iman doonta ka'ab bin malik hilal bin umayya ya marar bin rabi' weey walladina takhadu wa min muhakimida alladina kuwi ittakhadu samaystay masjidan masjid yadistan درارا لأجل درار لبدء أيدتك كردبيا إيو كفرا قالمو أي سي كردنيا إيو تفريقا كالقايب بين المؤمنين المؤمنين تأي كالقايب إيو إرسادا دب قل أسامين أما عمل قل أسامين لمن أحد حارب الله الله تقالما يو رسوله من قبل هرئ ولا تقالما وليحلفن وحين كردارنيا كوى مسجد كادسين إن أردنا إن أن نلتجئين إلا الحسنى ونعمون ونعي ذاتك مساكين تعلو دسينا والله ألن يشهدوا في أجيهاي إنهم يقول لك هذبون بين على يالينهم إعرابهان سرا إنه إعرابنا ولا إعراب كرايو وشيء هرا الوعد في كرا هدي مبتدل لقد نقدر خبر كذا محدود نقولي من لي هذا أبو عامر الراهب أما أبو عامر الفاسق oo qolada riyaan saaray qabiil qod aha yaa inta nabigu madiina tangi buu nasaara noqday diinta nasaaradu galay markii nabigu uu yimid madiina uu horta u tagay qoladii quraayshi buu u tagay oo yiri ninka deena idin la jiree waa sida aduu u xutiyo waxbu soo raacay waxba u soo roob waayay wuxuu tagay feer ruum buu tagay qaysar ki ruum buu u tagay wuxuu dhinin baan la qabsaday de all isii oo eager gaar waa yahay weynahay fariin buu soo faray nimanka qabiilkooda 12 inoo munaafiqiin yuri quba agteeda masjid ka dhisa waxaad la tiraahdaan waxaan ugu tala galay dadka masaakiinta iyo dadkan gaari kareen yaan ugu tala galay dhaha iyagu wuxuu rabaa in warqada iyo ilaalada iyo wardoonku ay meesha degaan isaguna marka dambe meesha ku soo dabo raba Nabiyilla Muhammad ba inta December idin kaali noogu tuka qubaba waad ku tukatay laba qabiilo walaala quba iyo kaay dhiseen qubaba waad ku tukatay kaali kana noogu tuko waxay rabaan marka inta nabiga ku tukaday leeyda in iyaguna hawlahooda ku fushadaan marka nabigu wuxuu ruu waan socotayn marka soo noqday ay noo ahaato dhexda markuu nabigu soo socday inuu ku tukado rabo ya lillaa takum fihi abada waliga hagaal masjid ka baa lagu yidhi waa looga waramay dhowr nin buu diray oo kamid ah waxyiul habash ninkii xamza dilay amar bin yasir kamid yahay dhowr nin buu inta tagsan guba oo dunida way soo kaceen bal bay qaadeen bal ka timirtay qaadeen dab bay sureen intay galiyeen oo gubeen bay waliba dumiyeen masjidku waa ka marka masjidu diraad baa leeyahay marka meesha waxaynu ka qaadanayna masjid masjid kale inaan laga agdhisi karin isagoo dan gaar ah laga leey hadii dadkii farabato masjidkaas u qaadi waay waa laga dhisi laakiin masjid qabiil gaar ah dhisanaya ama dad gaar ah loo sameeyo koox gaar ah samaysanaysa lama ogol mamnuuc weyn in masjidka sida iyagu siyaasad ahaan bay u dhisteen waladiina kuwi baa kamid kuwa madiina hareeraheeda jooga marka i'raabta taasan ka dooranayna hadii waladiina murtada laga dhigo khabarkiiba maxduuf noqonaya minhum muhaakamada dadka laga sheekeynaya munaafiqiinta iyo dadka baas alladiina kuiba kamida ittakhadu samaystay masjidan masjid bay samaysteen diraran ribid darteed ay dadka ku dhibayaan iyo kufran gaalnimo iyo amar diido iyo tafriiqan kala geyn baynal mu'miniina mu'miniinta ay kala geynayaano in masjidkooda intuu dad badan ku soo jabo ay fikradooda ka dhaadhiciyaan iyo wuxuu irsaadan cimil samayn cimilka waxa taqaan libaax iyo meesha loo galaa cimil la yiraahdo cimil samayn liman ruuxay u cimil samaynayaan xaarab Allah la dagaalamay
ورسوله ورسول كيس الله دجاله من قبل قرب يقول إنت وقت كان كهربا أنت المسجد كان ديسان كهر يبلد دجاله متشين ولا يحلفونه وحيكون دارنا يا إن أردنا ما أردنا إن أن أولك يدين إلا حسنا مركي ليلي والمسجد كانوا مسجد درار ويانبي كنت كان معي هذا قتشين أنا قلت خير بان أولك يدنا خير ودتك مساكين تدتك يا كنت كذين بالله هاي شدك لك ملي ساس يكون دارنا يا والله ألا نيشهد وحوقي إنهم يقول لك كاذبون بين ليالي نهين ننك أبو عامر الراهب أما الفاسد وأنك يد علي حنظلة غسيل الملائكة بألتي أحد يا مركي ويرك يد علي يا يسوي حاس كيسا يستاف تان يا دويرك يبعد عيوب بحي حنظلة دقالك مركو قلي ويالك دلي نبقى أركي ملائكة وما يريسا بكاسو رغل منك حالة ديسا كبدي حاسكي ساهد الله سوى يديه وهاي كده سقو جنابه لو يجي من بيت نكاسو دل نكام نبي جو حلو يدوه مسجد الدرارة لا تقومها استاج فيه دل سأبدا ولقى يعني هكنت كن تاجده حلقة عبر يا الصلاة ولقى هكنت كن بيكده عن طاي لا تقومها استاج الصلاة هان فيه دل سأبدا ولقى لما سيد المسجد أسسها لغو أساسي على التقوى الله كعبسي إلهي دبت لغو أساسي من أول يوم مالين في أقوه الرئيسي يا أحق مضان أن تقوم إن هذه استاكتوت كتك تفيه الدعليس فيه مسجد كاوحا كسوغا خجال الرب يحبون تعال أن يتطهروا إن يطهر قاتان والله ألنا السري سبع يحب وحجعلها المطهرين كوى طهر قاتان نجاسة إسكان نضيفيه الصلاة دقوة السيستة مسجد كذب بدم بوحي إلهه ومسجد كالنبي لكن هو مسجد قباء وهي مسجد كاسي مسجد مركو النبي مدينة تجي مسجد الله دشكي وجوه ريوين وقال دي خير بني نجار النبي قد حد جاي مركو تدبا الله شوقي بخاص ولا نعي ماشين مسجد كالنبي كل سنة يه قبوره قال ضعها يجي وقال دي دول كان هيدا العجق قاتبون كقادم من إله بانو العكر ربنا بيده كيده والله قري qabriga gaaladana waa la qufay dhulkii kharabka ahana waa la simay marka kaas bariga dambaa la dhisay kii loo hor dhisay kaas oo marka ka tagu soo siyaaray jiraalay nabiga todobaadkii bismillaah sabtida oo kale soo siyaaray jiray baalay waxa gan markii laga tago magaalada iyo ka soo xiga oo ku dhex yaala marka masjidkaas amudan mid kale amaanta la amaanay ee wuxuu yidhi nabiga war qoladiina nabigu Allah uu idin amaanay maxaad samaysaan marka sayidheen markaan dhagax ku isijeysanayaan hadana biyo iskaga majnaabay marka dahaarada nadiifta ee fiican ii amaan ku leeyeen qoladaas la taqumha istaagi fihi masjidka abdiraarka abadan waliga lama sidun masjid usisa lagu aasaasay cala taqwa daaca alle iyo cibaado من أول يوم من مالتي وجه الرئيس إلى أساسي يا أحق مذن أن تقوم فيه إن استكتوت كتكتو فيه الدحليس وحاءها استعمالا رجال الرب يحبون تعال أن يتطهروا إن يطهر قاتان ونجاسة إسكان نظيفية يقول نظيفة مسجد كجلا أويسيسان والله ألا يحب وحوج عليها المطهرين قوة طهر قاتان بلك لو يسيستوى كلا يدهر أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمد العبد هو رسول اللهم اجعلني من التوابين واجعلني من المتطهرين بركة الوسيطة سألينا أفمن أحد أسس أساسي بيانه ديستيس على تقوى ضاعاء لك أساسي تقوى داس ومن الله ألا حقي سكاهاتي يو رضواني راضي أهانشو كدوني ديتك أساسي يا خير خير بضل أمن مثل دبا خير بدل أساس أساسي بنيانه ديستيس على شفاة جروف قبي غركي حار أو دعي قبي مركي بيوه أصبران توقع داداري قبي ساسو كركو قد الدلاعي قبي قا كوكر لسي وفنهار أولاد دعي به ديستي أولاد دعي في نار جهنم نار جهنم كولاد دعي والله ألا لا يهدي مهنونيه القوم قوم الظالمين أو الظالمين الله وحليه قفكي مركو مسجد كأدسيين تقوى الله يا رضا الله كدوني دي أردسيين ميا خير بنا
مسك كل شيء جبي دشي والنار كهسيس بكوا مثال هانه إيه وحي كدقيه قل إذا مسجد ضرر يوحي لم إذا دسي دستوري إن جهنم كوكر دسي وجبي دم يو وكل داعي نار في وكل داعي واتصالوا إيه وحلا شيء مركي لجوي قيق بكسر بحشري بالك ماشى هو سيسا قيق بكسر بحشري عليه سيدنا سيد القرآن كل شيء وما مل ناري كوتشت النار بابا ماشى كوتشت أي بالك لكن هذا واحد واتصاله وحي كدقيه قل إذا dhistooda ku aasay allan naciibka iyo diidani qolo gabi naari ko hooseeso ku dul dhisay oo kala dhacay ka dhigan yiin dambiga ay galeen waynidiis afaman ahad asasa as asay asas waynu garanayn fiyanahu dhistiisa ala taqwa absi al absi oo min allah ka aatay iyo waridwaani raadi ahaansho oo allah ka amar qaadanayo ku dhisay khayrun miya khayr badan amman mas ahad ba khayr badan iyo dad asasa ku aas aasay buyaan hodiskiisa ala shafaa jurufin gabi qarki haarin oo dhacaya oo korka ka dildilaay oo fan haara kula dhacay bihi dhisti finaari jahannam kula dhacay labadaba mid ka fiican de marka macna waxa ku soo baxayo masjid marka la dhisayo waynaan u jeeda gaar loo dhisinina ala dadti loo dhisaway filmatal magaalada dagan lama ogola laba masjid in laga dhiso hadii masjid kali uu dadka qaadi karo hadii uu masjid dadka qaadi kareen madba intii u cunanta laga dhisi way Allah subhanahu wa ta'ala wuxuu la yazaalu kazul ma yabuyanhum distor alladi disti banaw ay dhisay fiibata shakki fi qulubihim shakki bay ka dhaxleen markay dhiseen ee wixii ay ogaadeen khasaare inay ka qaadeen shakki ba ku beere oo munaafiqnimo alle ugu bedelay illa anta qadda qulub qalbigoodu inuu googo amooyo wadnahoodu googo amooyo oo dhintaan bay ka dhigantahay wallahu allana alimu ugiyay wax walba hakim wa falsiya qolada distooda alla dirti aanu dhisin shaki ba ku beeran waxay sidan u yeeleen ba waa shakiga ku jira munaafiqnimu waliba isu sii bedeli munaafiqnimu isu sii bedeli munaafiqnimadaas ay ku dhimanaya mar haday ficilka ku kaceen siday munaafiqiinu yihiin ilaa inuu qalbigoodu googo amooyo oo markay dhintaan dhimashada qalbiga markuu go'o waa dhimashada mid ugu dana qalbiga hadii wax sida u taabtaan horaa laga dhiman la yizalu kazul maayi buyanuhum dhistooda alladi dhisti banaw ay dhisee fiibatan shaki fi qulubihim qalbigooda dhista ay dhiseen baa shaki ku beertay oo ujeedadii kala hayeen baa u hirgeli weynay ilaa anta qadac qulubihim qalbigooda inay googo'aan oo dhintaan mooyeen والله الله عليمك أقوي حكيما أو فلسا إن الله الله سبحانه وتعالى اشترى وكجتي من المؤمنين مؤمنين أنفسهم نفطر وأموالهم حوله أمحوك كجتي بأن اللهم إن أسرنات على الجنة وحايكم تنوامها يقاتلون ويدقالميا في سبيل الله ألا دكتب أدقالمي فيقتلون وحبي الدلي ويقتلون ينوى الدلي وعدا بلنقاد وي عليه الله دشيسا حقا وحقا في التوراة بو كبلنقاد يو الانجيل يو القران دو كبلنقاد مؤمنين الله وحو كغتاي نفتودي امالكود وا بيع لا غلو كي اوو فينا مشترك هو الله بايعنا ومؤمنين لهدهارينا وملك جبريل ثمن ثلوا جنن اروح لميديا وحلميدي مجر بائع مشترك هو الله بائع هو مؤمنين جهد هذه هو جبريل ثمنتنا وجنة وبائع قصر أيوه إن الله ألا إشترى وكجت من المؤمنين المؤمنين أنفسهم نفطوا وكجت إيوا مالهم على هذا محو كجت بأن الله من أسوق نادي الجنة جنة يقاتلون ويدقالما في سبيل الله ألا درتب أدقالما فيقتلون وحبي يقتلي ويقتلون إينا والالين هدي لدليه هدي وحدلان مذول بقوا خيرا ومن أوفاه يا كأوفين بغن بعهده بلنتيس من الله إلهي بلنت أوقاذي عدي يا كأوفين بغن الله ما ترتوح كأوفين بغن إلهي بلنت أوقاذي هنو كأوفيني فاستبشروكم بشاريس مؤمنين تيين ببيعكم بيعينكم بشاريس يا وين صعد أفنتا سوما فيقتلون ويقتلون سوما وعدا بلنقاد عليه
دشي سوي وبلنقاد مركي ورا وينو مرهي حقا او حق اولي بقى في التوراة التوراة بحق يعني كسوغن يحي يوري جيلي والقران يو كسوغن مركا نبي موسى انت كدبيسي جهاد باجري والجهاد جري ومن اوفى يا كو فين بدن بعهده بلنتي سمن الله عليه فاستبشروا كبشاره است ببيعكم بيعين الذي بيعي بايعتم به لبا يعتنتين وليبستين الله وذلك بيعاسنا هو الفوز الليبان وين العظيم أول الطائبون كوا مؤمنين تألوغوا بشاريه هم الطائبون ساوى الله دهكرا الطائبون انت مبتدى لقدقو والعابدو ذانا خبر لقدقو يا انت دبنا خبر بعد خبر بين لغان مارك إعراب طهرة كسهلا مؤمنين تألو شاقي بشارة لوغوا بشاريه الطائبون وين waa kuwa tooba keenay ee xumaan ka tooba keenay xaq Alla u noqday al aabiduna alla kaliigi aabuda al hamiduna alla mahadiyo oo nicmadiisa qira oo alla ku shukriya asaaihuna sooma soomka siyaaha lagu sheegay siyaahatu ummati as-soom nabigaay nimba yiri ya rasuulullaahi an dulka iska warwareego war soomkii jihadka way الراكعون الركوع سن الساجدون السجود سن يتكذى كذا جنتهاي الآمرون أمره بالمعروف وحوناك سن أمره توحيد كي حق يشرفت أمره والناهون النهي عن المنكر فمان النهي شرك يوحي لمدة والحافظون قوة إلالية لحدود الله إلهي أحكامتي سإلالية أو كل نغمة وبشر وبشار المؤمنين مؤمنين أو بشار الله أكبر إعلام تواصل عن شيئنا يسيدنا أن يسهلا الطائبون هدي مبتدا لقده العابدون خبر لقده انت الضمبوا خبر بعد خبر خبر كو تعدده هدين السيدي هركسي فإننا واسحوي سيدي هران كدين ساسأل له فهمي مؤمنين تألو بشاري يواقوه الذين كوه يأطائبون طوبة كياني وحق أسوى نغضي حق الله أسوى نغضي العابدون أو العابد كله الحامدون ألا كشكري ونعمدي سقري الصائحون الصومي الراكعون الساجدون ركوع سنو سجود سنو تكذي كذلك انتهي الآمرون أمر بالمعروف وهو ناكسن خير كي أمر عندك والناهون كوة كالنهي يوي عن المكاري حمانت والحافظون كوة إلالية أو كرد غموية لحدود الله إلهي أحكام تيس وبشر وبشاره المؤمنين مؤمنين تصفض عليه وبشاره ما كان أمسكنا أمنا بنانا للنبي النبي الله محمد يهو الذين كوي آمنوا مؤمنوا بي أن يستغفروا إني أغفران ضلبان للمشركين المشركين ولو كانوا هباء هاداني ولي قرباء قرابكوا وصاحبه من بعد ما تبين إذا أعدى تكدي لهم إياها أنهم ضدكني أصحاب الجحيم جحيمنا أصحاب تذين يهين قف مشرق إن لو قفران ضلب مايا نبقى آيات اللو شيقا يا أديرك أبو طالب مركي نفسه قبنيسة يؤيمن وحال لفر لي أبو جهل إيا أميب بن خلف يا لفر لي أدير قل لا إله إلا الله كلمة أحاجب بكها عند الله أدير قل لا إله إلا الله ألا أكتسى أن فوقوا الضادة مركز أبو جهل كيف لا إلهين أترغب الدين عبد المطالب وكعل علي مركز مركز قدام بيسيني أنا على دين عبد المطالب مركز سويري هدان لإيقا كان نهيين وكو قفران دل ببون هدان لإيقا كان نهيين وكو قفران دل ببون آيات أنا نبغى لدول لك وما قفران دل بكرسيد بالي نبغى وامالي واكي أويي الصحابة دو تمدين له أويي قبرك هو يدي بدل تاغيني markaas uu ooyay way u yimaaday ya rasuulullah waan ooybayna annana wuxuu hooyaday inaan u duceeyaan yaan doonay waa la ii diiday laakiin siyaaridu waa la ii ogolaaday go adana hooyadii ahlu fatra ahaydo khayr baan kulli u rajaynayna marka abu dalib san nin baa qoray ninki waxan wahaabiyada liida sameeyay oo dakhlaani ladhihi tiray reema ka dhaha wahaabi ban ninki laga maqlay baa wuxuu kitaab u qoray asnal matalib في إسلام أبي طالب يقرأ مركا أبي طالب مسلم أبو لي عباس بوها أنتو نبقوا يمدوا أذير كاقي حما يكسو كوري محاضو تاريكتا وحيروانو شفاع قاديو
في راح راح النار دل الله يلوها كل شيء لما سكح دونه كريسة لا أكثر لا غير تفيف وين نار تبغى لقى تفيف مركن نك نوع عاصو نك عاصو مسلمين الله وحوليه ما كان ومسكنا للنبي نبي الله محمد يا والذين كوي آمنوا مؤمنوا به أن يستغفروا إلي أغفر الظلمان للمشركين مشركين ولو كانوا هباء هذا أولي قرباء قرابك وصعب سيد أبو طالب وكاله من بعد ما تبين أنت أعدات كذب لهم إياها أنهم يو أصحاب الجحيم جحيم أصحاب تدينيهم مر كيفوح وكل انته يي عدات دينه أصحاب الجحيم قال لماذا أنت قال كونولي هاي ولو دعين إله سبحانه بالله إله سبحانه ولو دعين دوك السلامنا السلام على من يتبع الهدى بالله السلام عليكم أدوكو إلى عليكم السلام من ديكر السلام على من يتبع الهدى بالله قف في حق الرعاة إنه تقول إدو شي ساعد مركا قالكو إنتو نولي هاي لنا اللعنة دي ماي وانا اللو دعين إله سبحانه بالله وما كان ما أنا أهين استغفار إبراهيم إبراهيم غفران طلب كيسي لأبيه آزر وغفران طلبين إلا عن موعدة بلنقاد مو يوعدها او بلنقاد اياه ابيه بلنقاد فلما تبين مركه وعدات له ابراهيم انه ابيه عدو عدو انه يهي لله الله او قال يهي تبرأ منه ويسكبري يالي ان ابراهيم ابراهيم لأواه احد توبه كان بدن ويقلب تلعسان حليم ودلقات بدن نفت ايضا وحلوقا عنا يا نفت وحيدي عكرتها حدي ان مشرق لودا بداف دلبينين مرئ إبراهيم أبيه وجودا بالداف طلبي لا أستغفر أن الله كوا ما أملك لك من الله من شيء وأبو أبلن قادو وحيري أبو أخو استغفر طلبي دونه مركو أبيه ديري بلن قاد كاسو فلين يي مركو أجارين وأهل النار يهاي وقال لما كل إنتي وكبري نقض وكبري يعني وما كان ما هي استغفار إبراهيم إبراهيم دم بالداف طلب كيس اللي أبيه وغفر طلبي إلا عن موعدة وعد الدرس مو يبلنقاد وعدها او بلنقادين اياه ابيه او بلنقادين فلما تبين مركه وعدات له ابراهيم انه ابيه عدو عدو انه يهل لله عليه تبرأ منه وسكبري عليه ان ابراهيم ابراهيم لاواه كي توبه كان بد اواه معنى يوب بدن بوليه وددك عبسي الله درتيد اهيره لاواه كي توبه كان بدن وي حليم أدل قات بدن. مرك أبيه سي قال كهاي سوى البؤلاء الله. ودل قات أبيه. وما كان الله ألم معها. ليدل كيل من يقوم قوم. بعد إذ هداهم أنتم هنوني الرسالة أكاني. حتى يبين لهم لا أعديه ما يتقون وحي كل عباد استان. وحي الله كجبقان كل بيسان لا أعديه. إن الله ألا بكل شيء شيء الأرك كله. عليم. كي أقوي مركي آيادهاني واحد لو يسفار دلب ما يوتوهد دقين يا واحد لي أودات كي دنتاي إدي خمره يا واحد عب عب بسيري مؤمنين تناها بالكورا الله سبحانه وتعالى عدنا أقبان ماي أو كدل الحكومة ماي إلا وحي قال لكم عبد الليان لو عدى يموي مركي خمره يا دبري قال لو ما عدين إن أيقو تشوغين واحد نورد واحد لو عدى يماها وما كان الله ألا ما أهل يضل كدل الحكومة ماي قوما قوم بعد إذ هداهم مركو هنونية كذبوا ورسالة دي أكاني حتى يبين اللهم إله وعدي ما يتقون وحي كل عباد إستان وعدي مركو دادك هو رسالة كل إنتهى مؤمنين تاها دي اللهم عدي إنه حسين حرامي هي وحسين حلالي اللهم كلا عدي إلهي الضلال كوا كوم حكومي إن الله ألا سبحانه وتعالى بكل شيء شيء لأرك كل عليمك أقول إن الله ألا سبحانه وتعالى له حاوسنا ذي ملك السماوات سمد لها شهد يتصرف كذي والأرض يحيي وون لوليا ويميت وانو دلا وما لكم إذين مسوغنا من دون الله ألا غيرك من ولي وحكال مايا ولا نسير وحيدين قرقارا مدنا مجر تبكي ألا ديتك هايو بك ما يسا آيات دو حالك ودا إله مالك السماوات والأرض كاون باوح والبهاي عدك لو وحيدين تركتا مجر مالك السماوات والأرض كاسا وحيدين هاي wax aan qiimo lahayn oo geedo iyo qoryo iyo wax la dhisay iyo ruux bani aadam ah iyo waxba isku halaynina la leey lahu allahu waxa uu suulaad imilku samawaati samada lahaashay hadii tasarrufka iyo wal ardi ardada
يحيون ولا يميتون ودلا وحل يدهذا مفعول كملك اللجوي وعام يحيي وحكس أنول بن عليه ويميت وحكس أنتين ودلا وعام أنت سوى النحوية وما لكم إذا مسونا من دون الله ألا غيرك من ولي وحك المية ولا نصير وحدين قرقانا لقد تاب الله لقد تاب الله الله وكتبه وأقبله على النبي النبي الله محمد إيه المهاجرين مهاجرين تي إيه الأنصار أنصار تي الذين مهاجرين تي أنصار تي اتبعوه راعي في ساعة العسرة سعدي دبك بني اتبعوه راعي في ساعة العسرة سعدي دبك بني من بعد ما كاد انتو السجي كدب يزيقوا إنو اللحظة قلوب فريق قيب قلبيالك ومنهم يكم ذا ثم تاب الله ألا هو فجي عليهم وحي قلبي قوضة قصور دعي كما أين الدقاغي وعجيب نبي الله محمد وعلاك التوبة أقبلي بالي توبة حاوية من حالة إلى حالة من وقفك حالتك التوبة وحالتك لأتوبة مركا من معصية إلى الطاعة ومن من ضاعة إلى ضاعة أعلى ضاعة ضاعة كسر ريس مركا النبي التوبة كان لك أقبلي markii hore meeshu taagnaa dibkan faraha badan u soo maray ya ajir badan u ziyade tobakeenku waa sidaa nabiga in dambi uu galay ma jiro nabigu wax uu sameeyo oo dhani kor un baa martabadiisu ma ziyade isagu waa sidaa marka tobakeenka nabiga laga aqbalay waa xaaladii uu markii hore ku jiray intuuna duulimaadka sameeynin ee dibka badnayd ee uu ku duulay waxa way tobakeenku waa sidaa xaalada uu koray ساعة العسر محل أبو بعيه حق الراشين كوي كرد بيني حق بيها حق الساتك حق الجاديتك حق وضد الدير كذا حق هوذا كليل بيعي ساعة دي بدن بيح مركز سيدا درت دتك النبي قال علفت هذه اللبحي يا قارقود وسواسين وروح عند كمجل كره أي جلالي الله بعد ما قبطيه بيه ويهلن عبيينه هو سوي في عنادين ويتوكل يقول وأكون راعي ويكون لليه إن اللي حضر بصورة قلة لقد تاب الله الله وكتب أقبلي على النبي النبي الله محمد ولب كان فراها بدن أقبلي يا وح بدن أقصي يعني يقول المهاجرين مهاجرين تي والأنصاري الذين أنصار تي مهاجرين تي اتبعوه الراعي في ساعة العسرة ساعة اللب كان بنيل حق الراسنك حق بيها حق قاديتك حق هوب كلفتيس يوضد الدير كذا لتبقيوك عالي من بعد ما كاد انتو سيغي كدب يزيق انو اللاحظة قلوب فريق قيب قلبيالك ومنهم اياكم اذا ثم تاب الله الله وكتب اقبل ايوه عليهم بشور ثم تاب عليه قلبك اضو وحكس ودعي يا اله كبابي انه الله سبحانه وتعالى بهم كوا رؤوف كأن حريص بدنوي رحيم ان حريص رؤوف يا الرحيم وحيكاليين تريد رؤوف وحوية اللباتة انو كاعليين رحيم الوائل وحكسيه تريد بعض صوالي ووتو ريسوحا لبكي بالك عليه بل كلمته بابن أوار رحمد رؤوف كي أن حريسته ويور لبكي كي عليه رحيم أن حريسته وحسيه الله سبحانه وتعالى وعلى ثلاثة نوال لقى أقبلي آيات داسا إنو وحكته ترسل دمان قبل الله إن شاء الله